یا الہی منسرا ہوشکن من دلے وسواساں گموگار کن منی ڈلا پترن دے مرکبے سوار کن چی سرا کوہ چا سرا دریا پم منی پونز بچیے بوئند دعا ترا بی بی فاطمہ گونند زور ترا حضرت علی شیرا برکت چا پیر لال شہبازا گوسو جیلانی تی مدد حالند بچی ترا حکمانی خدا یارند دبی شیکار سلام سرکن منی گونڈکیں بچہ مہر و محبت کن لیلا و مجنون تصور کن ودی باغ تمباکا منی بچہ سنبھال کن واب ما وشوابیں پلنگان کن وردی میں مچو مرگی بریان کن آپ من چینی بلوران کن سلالے آپن سردنو ساپنت منی بچی تی زیرن دل منی آپنت چمپرائی و گوش پمستاگی کہ منا احوالی بدان وشیں گنگلانی شیریں بدے حالی پادامنی محتاجیں دلے بانو صد ہمیتانی بچمنی پیدیں نے چمپلوں زرتا نے سری شاہی سردرائی گو پادشپادی گاں من ڈنگرو دارانی نپہریزاں منگورو انبازی بران کلا گلکا منی کلو گلکا منی کاپر گلکا منی وشوابیں پلنگ لوگے ای شپی واد جاہے منی بچے